بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم انا نسألک زیادۃ فی العلم وبرکۃ فی الرزق وصحۃ فی الجسم وطولا فی العمر ونورا فی القلب وتوبۃ قبل الموت وراحۃ عند الموت۔ کیا تھی پوندا تساں وس پوندے۔ اڄ وسدے پئے ہو۔ بسم اللہ، بسم اللہ۔ امیر قاسم، کیا تھی پوندا تساں وس پوندے، تے وچ جنگل کر وی بلائے۔ تھی موسم تبدیل ویندا، گھل پوندی سرد۔ جیڑھی ریت آئی جی، بسم اللہ۔ گلہ تاں ݙے سڳدے ہو نا، گھولے بدلاں اڄ آ ڳئے ہو۔ اتھاں جنازہ چاوݨ والا کوئی نہ، اتھاں جو مومن 72 جنازہ چائی ودن، اڄ وس پئے ہو۔ کیا واہ واہ، پاکستان دے چݨے عزادارو، کیا تھی پوندا تساں وس پوندے۔ تے وچ جنگل کر وی بلائے۔ تھی موسم ایویں نا تبدیل ویندا، گھل پوندی سرد۔ تے جیڑھی ریت آئی مسیل انگاریاں دے، او ٹھر ویندا کول صحرا اے۔ ݙیندا ٹھنڈی جا تے سجدہ شاہ، او خوش تھیندی عون دی۔ بسم اللہ، بسم اللہ بابا۔ تہاکوں ذاکر دی لوڑ ہی نہیں۔ مجال ہے۔ ݙیندا ٹھنڈی جا تے سجدہ شاہ، خوش تھیندی عون دی ماں۔ مالک جی۔ اچھا، والا۔ اے تہاݙے دل دا درد ہے۔ تے درد ہے سہی نا۔ اے چھڑا میں نہیں۔ اے جیڑھے ہتھ ماتم واسطے اٹھن، بار بار ہتھ ٻنھ کے جو حکم ݙیندے پئے وے، تاں وت آسمان دے پاسے ݙیکھو چا تے سر تے ہتھ رکھ کے آکھو چا، کیا تھی پوندا تساں وس پوندے۔ اے جیڑھے ہتھ ماتم واسطے اٹھن، انشاءاللہ اپݨے کہیں غم نہ اٹھن۔ تے وچ جنگل کر بلائے، تھی موسم تبدیل ویندا، گھل پوندی سرد۔ اے جیویں گھلی کھڑی ہے، تے جیڑھی ریت آئی مثل انگاریاں دے، او ٹھر ویندا کول صحرا اے۔ چلو ٻیا تاں نہیں، ݙیندا ٹھنڈی جا تے سجدہ شاہ، او خوش تھیندی عون دی۔ مولا تہاکوں سلامت رکھے، مولا تہاݙی عبادت قبول فرماوے۔ میرے بعد میں توں بہت زیادہ بہتر پڑھݨ والے میرے مولا دے مداح خوان منبر تے تشریف فرما ہن۔ کوئی زیادہ دیر نہیں پڑھݨا۔ جیڑھا میݙے واسطے حکم ہے، جیڑھے سہرے کربلا رلن۔ بیٹا، بیٹا، اڳوں ٻیٹھے ہیں تے توجہ مجلس والے پاسے رکھ۔ بڑا سوہݨا ہئی حسین دا اکبر، بڑا سوہݨا ہئی حسن دا یتیم۔ تے ایݙا پندھ کر کے ایݙے سخت موسم وچ ٻیٹھے جیڑھا، تے او مکان واسطے ٻیٹھے نا۔ تو میݙے ذمے جیڑھا بنرا ہے، قاسم بنرا، او میں جلدی دے نال شروع کرݨا چاہنا۔ 10ویں دی رات بھیݨ بھراواں تے اوکھی آئی ہے۔ چار حصے تقسیم کیتی ہے۔ ہک حصہ رات دا قرآن پڑھدا رہے، ہک حصہ رات دا صحابہ گزارس، ہک حصہ رات دا کنہاں دا راہ ݙٹھس، کنہاں کوں ٹورس۔ یا میرا مولا، او بسم اللہ، اللہ دی امان ہے۔ کوشش کرائے، دعا منگو نا، اے تہاݙی سال دی محنت ہے۔ مولا بہتری فرما، جو اے مومن جو ایݙا پندھ کر کے آئے ہن، تے آئے اس واسطے ہن جو چلو 72 جو کہیں دے جنازے کوں تاں مونڈھا ݙے گھنوں۔ تے اے آس گھن کے خالی نہ ونڄن۔ اے آئے ہوئے مرد مستورات جھولیاں بھر کے ونڄن۔ کنہاں دا راہ ݙٹھس، کنہاں کوں ٹورس۔ یا حسین ابن علی، یا حسین علی۔ یا ایکوں کیویں لہا گھنو ہا نا، زیادہ بہتر نہیں۔ ان تنظیم کے جو ورکر ہیں، ان سے گزارش ہے کہ وہ پنڈال میں آ جائیں، جو یہ ٹینٹ گرے ہوئے ہیں، ان کو اٹھائیں۔ اس تنظیم کے جو ورکر ہیں، ان سے گزارش ہے کہ وہ پنڈال میں پہنچ جائیں۔ مومنین سے گزارش ہے کہ وہ بانس کو پکڑیں اور رسیوں کو پکڑیں۔ مومنین سے گزارش ہے کہ تمام بیٹھ جائیں، تمام مومنین بیٹھ جائیں اور جو ان بانسوں کے ساتھ ہیں وہ بانس کو پکڑیں، جو رسیوں کے ساتھ بیٹھے ہیں وہ مومنین رسیوں کو پکڑ کر رکھیں تاکہ یہ جو ٹینٹ ہے یہ نیچے نہ آئے۔ مہربانی۔ ماشاءاللہ، تشریف رکھو۔ بیٹا ٻہو، کجھ نہیں ہوندا۔ بڑی اہم مکان ہے۔ ٹھڈی ہوا ہے، کربلا چ گرم ہوا۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ اے پاکستانی مکاناں دی حسرت ہے، ایݙی تعداد اچ ایویں نہیں آئے ٻیٹھے۔ بیٹا تیں فقرہ آکھے تے میں آکھاں چا، اکبر دا بابا ایویں نہیں آہدا رہیا میکوں راہ ݙیو چا۔ میں انہائیں لڳا وینا جن تے اے میݙے منݨ آلے۔ پکڑ کے رکھو بیٹا، پکڑ کے رکھو۔ ہک ݙو بندہ چھت تے چڑھ ونڄو۔ یہ جو ورکر ہے، ان سے گزارش ہے کہ حاجی فخر کی جو چھت ہے، چار پانچ ورکر اس پہ چڑھ جائیں اور وہاں رسوں کو پکڑیں۔ جی بالکل، تساں جیڑھے ٻیٹھے ہو، اے تہاݙی سال دی محنت ہے، بالکل ذہن نہیں ہووے، میں نال نال مکان جاری رکھساں۔ اے تاں شور ہے یا رسی پکڑی ہوئی ہے، شبیر ہی تاں ہائی جو ہک کوں چیندا ہا تے ٻیا آہدا میں لہہ ڳیا۔ او تساں اوندے غم اچ ماتم کرائے ٻیٹھے ہو۔ آخری حصہ رات دا ہے، لفظ سݨیندا پیاں۔ جوانی ماݨے آخری حصہ رات دا ہے۔ ذہن کربلا ہے نا، خیماں دا خفیہ چکر لائے، تقدیر بھیݨ دے خیمے دے ٻاہروں آن کھڑائس۔ جوڑی پتراں دی کوں سامݨے ٻلہائی ٻیٹھی ہے، جنہاں دے جنازے وی آئے ہوئے ہن۔ او جیڑھے 12 میلاں تے لتھے ہن، او جنہاں کوں چاوݨ تیݙا ہتھ ماتم واسطے نہیں اٹھا، او جنہاں کوں چاوݨ شبیر اوکھا ڳیا ہا، ہک کوں چا گھن آیا ہا، ٻئے کوں سما آیا۔ جوڑی پتراں کوں، بسم اللہ، جوڑی پتراں دی کوں جھولی ٻلہائی ٻیٹھی ہے۔ تے آہدی ٻیٹھی ہے قاسم، آہدی ٻیٹھی ہے عون و محمد، میں تہاکوں پیو کوں پن کے گھن آئی ہاں۔ تساں ہیوے علی اکبر دا صدقہ۔ شاباش، شاباش، تساں ہیوے اکبر دا صدقہ۔ سویرے ٻئے جوان ماں دی جھولی چ ہوون تے تساں گھوڑے توں لہہ ونڄو۔ ہک ڳالھ کراں، ماتم کریسو چا؟ تے بی بی آہدی، عون، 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 سویرے تیں مقتل ویݨے، خیال رکھیں، جاگیر تیݙی نہیں۔ مرحبا بیٹا، مجلس آلے پاسے توجہ۔ جاگیر، او تیݙی وفا توں صدقے، جاگیر ہے میݙے اکبر دی، جاگیر دے 12 لوا ہے۔ ہک ٻیا خیال رکھیں، میݙا سویرے کمینہ دشمن ہے 9 لکھ۔ تے جے میکوں 9 لکھ چوں کہیں ݙسا چا نا، ہتھ ماتم واسطے لاویں نہیں، جے میکوں 9 لکھ چوں کہیں ݙسا چا نا جو عالیہ دی نسل بھول کے پاݨی دے پاسے ݙٹھے۔ میں ماں نہ بݨساں۔ شبیر دا حوصلہ ودھ ڳئے، تسلی ہو ڳئی ہے۔ میݙی بھیݨ ہی حوصلے چ ٻیٹھی ہے، میݙے بھݨیجے حوصلے چ ٻیٹھے ہن۔ اڳاں تے ٹرائے، جیڑھا میکوں حکم ہے، اڳلا خیمہ بیوہ بھرڄائی دا ہے۔ بیٹا پراں ݙٹھئی، اپݨی عبادت ضائع ہو ڳئی ہے۔ او کالے کپڑے آلا، تیݙی اپݨی عبادت ضائع تھئی ہے، میݙا کجھ نہیں ڳیا۔ اڳلا خیمہ بیوہ بھرڄائی دا ہے۔ 13 سالاں دے رنڈے پے کوں جھولی چ پائی ٻیٹھی ہے تے آہدی ٻیٹھی ہے، قاسم، کل کیڑھا ݙینہہ ہے؟ اماں داویں دا ݙینہہ ہے۔ نہیں میݙا لال، اماں جمعے دا روز ہے۔ نہیں میݙا لال، اماں تساں فرماؤ۔ بی بی آہدی ہے، کل دے ݙینہہ تیݙے چاچے دے سر تے مصیبتاں دے بدل گاجاں مار کے لہسن۔ اڄاں ٻئے جوان ماء دی جھولی چ ہوون، تیݙی لاش آ ونڄے۔ قاسم آہدے، اماں کھیر بشک۔ بی بی آہدی، اوں ویلے بشکیساں جیڑھے ویلے تیݙی لاش آسی۔ قاسم آہدے، اماں، او خوش نصیب ماواں ہوسن جنہاں دے ٻچڑاں دیاں لاشاں آسن۔ ماتم، ماتم، ماتم۔ آواز نہ گھٹاؤ۔ او خوش نصیب ماواں ہوسن جنہاں دے ٻچڑاں دیاں لاشاں آسن۔ میݙی لاش نہیں آوݨی، میݙی ڳنڈھڑی ٻدھ آسی آ۔ میں ویساں تاں قاسم ہوساں، میں ولساں تاں تقسیم ہوساں۔ اماں توں میݙی لاش تے آسیں، تیکوں پتہ نہ ہوسی میں سراندوں ٻیٹھی ہاں۔ یا ماتم قبول، ماتم قبول۔ بھلا ہووے۔ قاسم ݙٹھا ہے، ماء دیاں اکھیں نہیں، کوئی ساوݨ دے بدل ہن۔ قاسم آہدے، اماں، پنجاں اماماں دا رشتہ دار ہاں، شریعت کوں ڄاݨناں، جیڑھی شے اللہ دی راہ تے قربان کرݨی ہووے، روئیندا نہیں۔ اماں روندی کیوں ہے؟ بی بی آہدی، اماں، تیݙی دی قسمت وچ، جتنا ماتم کر سڳدے ہو، تقدیر ایویں ہئی لکھدی، او تیکوں چھوٹے سن وچ وقت پیا ہے، ودی اول گھدی ہے ہک ہک دی، تے میݙا قاسم آݨ جوان تھیا۔ اتے واہ مرضی اے مالک دی، تیݙے سہرے ݙیکھݨ۔ ماں دی حسرت ہوندی ہے نا جو میݙا ٻچڑا سہرے پاوے۔ بھلا اس موسم وچ ماتم کرݨ آلا ہو۔ قاسم آہدے، اماں، اماں، توں ہݨ پئی آہدیں، اڄ تریجھا ݙینہہ ہے، میݙا چاچا حسین میݙے ہتھ چ چن پیندا ہے۔ میکوں آہدے، قاسم لال، میݙا دل آہدے میں تیکوں سہرا پاواں۔ بنری کوں نال لا، بیوہ ماں کوں نال لا، وطن تے ول ونڄ، توڑے کوئی تاں غریب دا بچ ونڄے۔ او میݙے تے غربت آ ڳئی۔ واہ واہ۔ بھلا ہووے، بھلا ہووے، شبیہ برآمد کرݨ والے۔ جیڑھے روندے پئے ہو آخر تک، تے جیڑھے ماتم پئے کردے ہو، متاں ماحول دی وجہ توں تیݙے ذہن اچ اے ڳالھ نہ آوے، اے یقین رکھائے جو شبیر ہی دروازے تے سݨدا کھڑا ہے۔ بیوہ بھرڄائی دی ڳل سݨیس۔ بسم اللہ۔ یتیم بھتریجے دی ڳل سݨیس۔ کمر تے ہتھ، سدھا بھیݨ دے خیمہ چ آئے۔ آہدے، عالیہ، میں غریب ہو رہی ہاں۔ واہ واہ، واہ واہ۔ بھلا کھڑ کے ماتم کرو۔ عالیہ، جی لکھ دفعہ۔ عالیہ، میں غریب ہو ڳئی ہاں۔ بی بی آہدی، غریب کیوں سݙویندیں؟ سید آہدے، میݙا دل آہدے میں قاسم دی شادی کراں۔ تے بی بی آہدی، روندا کیوں ہے؟ آہدے، ارمان ہے، اڄ میݙا پہلا بخت ہویا۔ ہائے ہائے، میݙا وطن مدینہ ہویا، میں بھتریجے دی شادی کراں، کوئی جنج آندی ݙیکھیا، کوئی جنج ویندی ݙیکھیا۔ جیڑھے ماتم پئے کردے ہو، او انصاف نال میں سید کوں ݙسو، جیکوں آکھس، او مستور کوئی عام ہئی؟ او وی تاں اولو العزم دی دھی ہئی، جیڑھے ہتھ بݨے ماتم واسطے۔ بی بی آہدی، تے گھبراندا کیوں ہے؟ دھی تے پتر تے سامان میݙے ذمے لا۔ بی بی آہدی، ݙاج میں ݙیندی ہاں، وری میں ݙیندی ہاں، لاواں دے کپڑے میں ݙیندی ہاں، زیور میں ݙیندی ہاں، سونے چاندی دے کھٹ ڳئے تاں دیگر ویلے میݙے رلے چل۔ او اساں پھپھی بھتریجی شام ونڄݨا، او میں تیݙی شام نکل۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ او مولا دی قسم ہے، حق ادا کر ݙتا وے۔ سید آہدے، توں ݙاج تے وری تیار کر، میں یتیم دا عقد پڑھی آواں۔ جیڑھے قاسم بندے دی سیج بݨیندے ہو، تہاݙا ساݙا تاں ہکو عقیدہ، جنہاں دا نہیں، انہاں واسطے 12 محرم قل خوانی دی مجلس، غصہ نہیں، سید ہو کے دعا تاں کر سڳدا۔ شالا مولا انہاں کوں 10ویں دی رات کربلا گھن ونڄے تے ونڄ کے ݙیکھن جو ہݨ ای حسن دے ٻچڑے دی جنج چڑھدی ہے، ہݨ ای مہندی نکراوا۔ بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے۔ ہݨ وی مہندی نکلدی ہے۔ میں لکھا ہے، ستویں قدم تے ڳئے شبیر تے بھیݨ دی ہکل آئی، حسین ہر شے دا ذمہ چائے تے سڳناں دی مہندی۔ سید آہدے، آپ کوں بندوبست کرݨا پوسی آ۔ بزرگ پڑھدے ہوندے ہن، اڄ او ونڄ ٻیٹھی ہے ہک خیمہ وچ۔ بی بی جوڑ کے شکل نماݨی، اڄ او آکھݨ لڳی ہے، ݙوہاں اکھیاں کوں، او بی بی عالیہ درد رنجاݨی، آہدی لا گھن گھورا، او تساں وس پو۔ میں ہک دفعہ وت گلہ ݙینا، چھڑا میں نہیں، ہزاراں دی تعداد وچ آئے ہوئے قاسم دے کانڈھیو، بزرگ، جوان، ٻچے، میݙیاں ماواں، میݙیاں بیٹیاں، سارے آسمان دو ݙیکھو، بارش ہوندی پئی ہے، بدل آئے کھڑے ہن، انہاں بدلاں کوں گلہ چا ݙیو، اڄ وسدے پئے ہو، او ویلے گھن ڳیا ہووے جݙاں عالیہ کوں پاݨی دی لوڑ۔ آہدی ٻیٹھی ہے، لا گھن گھورا، ماتا۔ آہدی ہے، لا گھن گھورا، او تساں وس پو، او میکوں اڄ وی لڑیندا ہے پاݨی، اڄ او مہندی بدلے۔ واہ واہ، واہ واہ۔ دیر نہ ہو جاوے، میں قطعاً ہی سید تجاوز نہ کر جاواں اپݨے ٹائم توں، بلکہ اس توں وی تھوڑا پڑھاں۔ اکبر دی لاش خیمے آئی ہے۔ جوانی ماݨے قاسم ماں دے خیمے ڳئے۔ بی بی ٻئے پاسے منہ کیتا ہے۔ حوصلہ بابا۔ بی بی ٻئے پاسے منہ کیتا ہے۔ قاسم اڳوں والا ہے۔ بی بی ٻئے پاسے منہ کیتا ہے۔ آسمان دے پاسے ݙیکھ کے، میݙا اللہ، شالا یتیم ہی کوئی نہ ہووے۔ بی بی آہدی، اڄ یتیمی دا احساس ہوئی۔ 13 سال صرف ماں بݨ کے نہیں، بلکہ باپ بݨ کے میں تیݙی خدمت کیتی ہے۔ اڄاں کھڑا ہیں، اڄاں کھڑا ہیں؟ او اکبر دی ماں وال رنگین کیتی ٻیٹھی ہے۔ قاسم آہدے، میں تیݙو آواں توں ناراض ہوندیں۔ چاچے ݙو ونڄاں، چاچا اجازت نہیں ݙیندا۔ میکوں ݙس، میں یتیم کن ونڄاں؟ بی بی آہدی، لفظ ہے بڑا ادب دا، بڑا ادب دا لفظ۔ تے ادب دے واسطے دور دور دے لوگ آئے ٻیٹھے ہوئے۔ میکوں یقین ہے، مولا دی قسم ہے، قدر کریسو۔ بی بی آہدی ہے، تیݙے چاچے نال ٻولی تک رہنا۔ شرم آندی ہے، حیا آندے۔ ہک دفعہ مدینے ٻولی ہیں تے آکھیا، میں اکبر دا بابا، توں لجپال ہیں، اساں ماں پتراں کوں نال گھدی ویسے۔ اوں مہربانی کیتی ہئی، آ میݙے نال ڄل، تیکوں اجازت میں گھنا ݙیندے۔ ݙوہیں ماں تے پتر ٹرے، بعض بھائی پڑھدن جو ماں تے پتر آئے تے اکبر دا بابا ٻیٹھا کرسی تے۔ اس موسم وچ جیڑھے اے مجلس چھوڑ کے نوے ڳئے، عقیدت مند لوگ، میکوں ݙسو، جیندا اکبر لہہ ڳیا ہا۔ اے جیڑھے ہتھ ماتم واسطے اٹھدے پئے ہن، انشاءاللہ اپݨے کہیں غم نہ اٹھ۔ جیندا اکبر لہہ ڳیا، پیو کرسی تے ٻیٹھا ہے، نہیں مٹی تے ٻیٹھا ہے، آندا ݙٹھس بھرڄائی کوں۔ شاہ فرمایا، میݙا قاسم ٻچڑا، شالا توں تاں جیویں جڳ تے، چاچا تیݙا جیندا ودا ہے، ہک تیں ٻچڑے دی تک تے۔ میکوں ویر حسن آ یاد ویندے، جݙاں دید پوندی تیݙی پڳ تے۔ ہݨ کیویں اجازت تیکوں موت دی ݙیواں، تیݙی ماں دے آکھے۔ واہ واہ، واہ واہ۔ قاسم پریشان ہے، اماں ناراض ہوندی ہے، چاچا اجازت نہیں ݙیندا۔ ہک ٹٻے the gate they نال لتھا ہے یا ݙولے دے وچ بابے دا ݙتا ہویا تعویذ تڑپا ہے۔ وصیت یاد آئی اس، جݙاں اوکھا ویلا آوی، تعویذ کھول کے پڑھیں۔ قاسم پڑھے تاں تعویذ نہیں، وݙے بھرا دا چھوٹے بھرا دے ناں خط ہئی۔ خط پڑھیس، خط سݨاواں چا؟ اے جو کلاں دی مجلس ہے تے دنیا آئی ہوئی ہے۔ لکھا ہویا، شبیر، میݙے ٻچڑے کوں جنگ دی اجازت ݙیویں۔ تلے لکھا ہویا، شبیر، میݙے ٻچڑے کوں موت دی اجازت ݙیویں۔ میݙو ݙکھایا، تلے لکھا ہویا، شبیر، میݙے پتر کوں قبر دی جاہ ݙیویں۔ او بندہ امیر ہے جیڑھا ماتم نہ کریسی۔ تلے لکھا ہویا، شبیر گھبراویں نہیں، اگر جاہ تھوڑی ہوئی میݙا پتر کٹھا تھی کے ساں ویسی۔ اتنی جاہ، ماتم، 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 اتنی جاہ ݙیویں چا، ماں گنجڑی رکھ کے ساں۔ حوصلہ، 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 میں آخری ویݨ کرݨے تے اپݨی نوکری ختم۔ بسم اللہ۔ ہاں، بسم اللہ۔ اچھا بیٹا، جوانی ہووی، قاسم دی جتی دا صدقہ، اتنی جاہ ݙیویں چا۔ سمجھی تے سارے ٻیٹھے ہو، میݙے پتر کوں زیادہ جاہ دی لوڑ کوئی نہیں ہووݨی، بس اتنی جاہ ݙیویں چا۔ ماں گنجڑی رکھ کے شام ٹر ونڄے۔ قاسم کوں اجازت ملی۔ سمجھدے پئے ہو؟ جملے چھڑیندا پیاں۔ قاسم کوں اجازت ملی۔ قاسم میدان دو آیا۔ سائیں جعفر الزمان دیاں، مالک انہاں دے درجات بلند کرے، او دین دی ساݙے عقیدے دے مطابق بڑی خدمت کر ڳئے ہن۔ پنج جلداں ہن مجالس المنتظرین دیاں، ݙوجھی جلد وچ روایت ہے۔ انہاں لکھا ہے، حسین، جوانو، جیڑھے جنازہ کول کھڑے ہوئے، تساں توجہ کرائے، حسین بڑا صابر ہے۔ حسین آخر تک بڑا صابر ہے، ایݙا صابر ہے۔ اکبر دی لاش تے آئے، قاتل کوں بددعا ݙتیس، مارا نس۔ سائیں جعفر زمان فرمیندن، قاسم دے قاتل کوں ڳول کے مارس۔ قاسم دا قاتل آہدے، اکبر دے قاتل کوں تاں نہیں مارا، میکوں کیوں مریندیں؟ شبیر نہ مار کے آہدے، اوں ہک گھر برباد کیتا ہے، تیں ݙو گھر برباد کیتا ہے۔ واہ واہ، واہ، تیرا ماتم قبول ہووے۔ میدان اچ آئے، سوہݨی جنگ لڑی ہے، ظالماں وار کیتا ہے، اتوں مختصر ہو نہیں سڳدا۔ آہدا، چاچا، میں لہندا پیاں۔ شبیر آہدا، میں آندا پیاں۔ وت آکھے، چاچا، میں لہہ ڳیاں۔ وت جواب نہیں آیا۔ وت آکھس، اماں، میݙے جوڑ ٹٹ ڳئے۔ تے آہدا پیا، یتیم نواز۔ واسطۂ اکبر کرن دا پامالی توں بچواوݨ، آہدے میݙے پھس ڳئے پیر۔ واہ واہ، واہ واہ۔ کوئی ٹکڑا کتھاؤں چائس، کوئی ٹکڑا کتھاؤں چائس، لکھیس ہک نکاح پوش جوان ہے، جیڑھا قاسم دا ڳانے آلا ہتھ چائی ودا ہے۔ سید آہدے کون ہے غریب تے منت لاوݨ آلا؟ آہدے نہیں سنڄاتا، میں تیݙا حسن بھرا ہاں۔ شبیہ ہے امیر قاسم دی، گݙڑی ہے، تاں انہاں کوں آکھو گݙڑی گھن آویں نے، مومن ݙیکھن تے انہاں کوں پتہ لڳے جو 13 سالاں دے کڑیل دی میت ایویں آندی ہے جیویں شبیر گھن آئے۔ کتنا ماتم کریسیں، کتنا رو سڳسیں۔ اکبر دی لاش انج چائی اس، اصغر دی لاش تہاݙے سامݨے ہے، جوان چا کے کھڑا ہے، اے انج چائی اس، اے ہائی 13 سالاں دا، ایندی لاش انج چائی اس۔ ہائے، ہائے، ہائے۔ اتھائیں کھڑ ونڄو۔ قاسم دی ماں آہدی ہائے شبیر، یتیم سمجھ کے میݙے ٻچڑے دی لاش نہیں گھن آیا۔ شبیر ماتم ودھائے، آہدے جے دفن دے قابل او لاش ہوندی، آہدا بن وچ میں دفنائے، او کل جسم دا میں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ماں آئی بندے دی لاش تے۔ حوصلہ، حوصلہ، ہک ٹکڑا چائس، چمیس، رکھیس، ٻیا رکھیس، ٻیا چائس، زمین ہل ڳئی۔ شبیر آہدے کے پئی کریندی ہیں؟ آہدی ہے ٻیٹھی بݨ کے گھلیندی آں۔ او میں چہرے دے، او منہ پتر دا چمدی۔ راضی رہسو۔ سید آہدے ونڄو، میݙی رات دی پرنی کوں، اجڑی دھی کوں آکھو، وارث دی لاش تے آوے تے شہید سمجھ کے رووے۔ بنری آئی، آہدی ٻیٹھی ہے، اٹھ جاڳ وے سہریاں والے، ماتم ماتم، کوئی خیر دی خبر سݨاویں، تیݙے سہرے خاک چ رل ڳئے، توڑے ڳانا۔ جیڑھے جوان ہتھ پئے لیندے ہو، او جوان، شالا قاسم دا صدقہ، تہاݙیاں بھیݨاں تہاݙیاں خوشیاں ݙیکھن۔ بنری آئی، حوصلہ بابا، بنری آئی، آہدی ٻیٹھی ہے، قاسم، جنہاں تیکوں مارا ہے، انہاں دی جنگ تیݙے نال ناہی، انہاں دی جنگ میݙے بابے حسین نال ہائی۔ جیڑھا تیکوں مارا نے، او ساݙی وجہ توں مارا نے۔ بنری ہتھ چا ٻدھے نا، آہدی ہے، جیڑھا ساݙی وجہ توں مارے نے، اس ظلم دی معافی منگدی۔ او میݙی قسمت، میں مصدوم، ݙس میں ہݨ کیا کر سڳدی۔ او تیݙی امڑی خاک تے جھݨ۔ ہائے، ہائے۔ اڳلا جیڑھا فقرہ ہے، بڑے حوصلے نال پہلے سمجھو تے وت مکاݨ ݙیوائے۔ اے امام حسن دی دھی ہے، بنرے دی سکی بھائن، جناب سجاد دی زوجہ، محمد باقر توں چا کے 12ویں تک ساراں دی ماں۔ ایݙا ماتم کیتس، چہرے دا رنگ تبدیل ہو ڳئے۔ بنری ہتھ رکھ کے آہدی ہے، بھائن لٹی میں، ہائے، ہائے، بیوہ میں تھئی آں، تیݙا وارث موجود، کیوں ماتم کریندی ہیں؟ حسن دی دھی ماتم ودھائے، آہدی ہے، تیݙے ویر دی نسل چوں لک تھیسن، او میݙے ویر دی نسل دا۔ بنری آخری ویݨ، نوکر، نوکر، آخری ویݨ، بسم اللہ، ناراض نہیں ہووݨا۔ بنری ویݨ کیتا ہے، کوئی جواب نہیں آیا۔ بھیݨ ویݨ کیتا ہے، کوئی جواب نہیں آیا۔ ہݨ بنری ایہو جیہا ویݨ کیتا ہے، قاسم دے ٹکڑے ٹکڑے لبیک آکھی ہے۔ آکھیا، توں امیر دا پتر ہے جا قصائی، تیکوں ملݨ غریب دی دھی آئی۔ او میݙے پیکے ساہورے مارے ڳئے، تیکوں ملݨ بھراواں۔ اے مائیک تبدیل کرا گھنو، فل بٹا فل سواد۔ ہتھ لا کے ݙیکھو، منہ لا کے۔ اے تمام مومنین اعلان سݨ لو، 2 منٹ واسطے پنڈال توں ٻاہر ہو، انہیں پنڈال تھلے سٹ لویے۔ موسم خراب ہے، عورتاں نوں گزارش ہے، تساں امام بارگاہ چھوڑ پچھاٹو۔ نوجوان سارے ہک پاسے کھول کے ٹینٹ اس پاسے لایو۔ نوجوان سارے اٹھ کے ٹینٹ کھول کے اس پاسے لایو۔ آ جاؤ جی، اٹھیو بھائی۔ کیا ہے؟ لاڈو دی بچی نا، بچی کہیں دی ہے؟ اے راڈو اے بابے رحمت دا، او پنڈال دے وچ بچی بے ہوش ہے تے اوندے گھر پرار وچ اینوں ملی ہووے۔